سلام، موضوع امروز درسی رو بیاسینتز سفیده. ببینید که بیاسینتز سفیده چی معنی دارد؟ بیو حیات یعنی زنده. حیات گفته چی رو به نظر دارد؟ زنده. سینتز، معنی سینتز حاصل شویه. یعنی اگر ببینید حاصل شوی سفیده در کجا در ارگانیسم زنده بیاسینتز سفیده نام دارد. یعنی وقتی که سفیده در ارگانیسم زنده اگر میگذرد در حجره زنده حاصل می شود سفیده، این جریان رو چی میگن؟ بیاسینتز. هم بیاسینتز سفیده. اگر چرخ رو میگن بیاسینتز چرخ. بیاسینتز سفیده دو مرحله این که دو دوره دارد. دو مرحله این که چی؟ دو دوره دارد. یکی ترانسکریپسیا، ترانسکریپسیا دیگرش ترانسلیاسیا. ترانسکریپسیا و ترانسلیاسیا. معنی ترانسکریپسیا چیست؟ معنی ترانسکریپسیا معنی ترانسکریپسیا این روینویس کردن اخبار. روینویس کردن. معنی ترانسلیاسیا دادن اخبار. معنی ترانسلیاسیا چی؟ ترانسکریپسیا روینویس کردن اخبار، ترانسلیاسیا باشه چی؟ دادن اخبار. بعد درجه ترانسکریپسیا چی رو حساب می‌دید؟ از مولکولای کادئین، اخبار به کجا میگذرن؟ اخبار به مولکولای کائرین. اصلا درجه ترانسکریپسیا از مولکولای کادئین مولکولای کائرین حاصل میشود و درجه ترانسلیاسیا باشه ان همین کائرین حاصل شده. اصلا این کائرین اخباری، اخبار رو و چی میدید؟ اخبار رو با ریبوسوم میدید. حالا ما بیاسینتز سفیده رو در نقشه با پورگی دیده میبریم. فرض کردیم که همین چیز چی است؟ حجره ما. حالا ما یک حجره رو چی تصویر دادیم؟ این حجره است. و در داخل حجره یکی از قسمت‌های مهمترین برای ما این چی؟ یادرو. برای چی یادرو را کلانتر کشیدیم؟ به خاطر که جا ببرد. مقصد باز ما جریان رو نشان میدیم. این مولکولای کادئین میباشد. این مولکولای کادئین است و خیلی که ما میدونیم پارچه مولکولای کادئین رو چی میگن؟ پارچه مولکولای کادئین رو چی مینامن؟ گن مینامن. گن این پارچه مولکولای کادئین است و با عبارت دیگر همین پارچه مولکولای کادئین از منطقه‌ای که حالا از کائرین اخباری روینویس میکند که اخبار رو میگیرد و همین منطقه اصلا نام دارد ترانسکریپتون. همین منطقه رو باز چی میگن؟ در جنسیم همین منطقه رو ترانسکریپتون. یعنی منطقه‌ای که از آنجا کدام حادثه به عمل میاد؟ حادثه ترانسکریپسیا به عمل میاد و در اینجا با تاثیر فرمنت نام دارد کائرین پلیمرازه. با تاثیر فرمنت کائرین پلیمرازه وقتی که
کرم پلیمراز تاثیر میگیرد زنجیر مولکولای کدین چی میشود؟ کشوده میشود و این در شکلی کشوده ما تصویر دهیم. اگر در اینجا فرض کنیم که همین منطقه چی شد؟ کشوده شد. زنجیر مولکولای کدین در این منطقه کشوده شد. این زنجیر چی؟ کشوده. و ما در اینجا چی رو میبینیم؟ اساسای نیتروژنی: آدنین، گوانین، سیتوزین، تیمین، آدنین ها؟ این یک زنجیر مولکولای کدین و مقابل اون داره چی؟ تیمین، گوانین باشد سیتوزین، سیتوزین باشد چی؟ گوانین، تیمین باشد آدنین باشد تیمین، آدنین باشد تیمین. موافق قاعده چی؟ کامپلمنتری بودن. قاعده کامپلمنتری بین آت بین دوچنده هیدروژنی بین گی و سه بین سه چنده هیدروژنی. و در نتیجه در مرحله یکم وقتی که فرمنتی کرم پلیمراز تاثیر میکنه در قسمت ترانسکریپتون زنجیر مولکولای کدین کشوده میشد و آهسته این بندی که در بین اون جایگیرش میشه کنده میشود و بندی بین اون چی میشود؟ کنده میشود و از یک مولکولای از یک زنجیر کدین که زنجیری رمزگیر کننده میگن نه کدگیر کننده است، از این زنجیر چی حاصل میشود؟ از این زنجیر حاصل میشود مولکولای دیگر. مولکولای دیگر این مولکولای چی است؟ مولکولای کرنی پروتو اخباری نام دارد. چگونه حاصل میشود؟ ببینید موافق قاعده کامپلمنتری تیمین باشد مقابل تیمین در چی میگیرد؟ آدنین. گوانین باشد سیتوزین باشد گوانین باشد سیتوزین آدنین باشد تیمین. اما این مولکولای کرن است. در مولکولای کرن تیمین وجود ندارد. به جای تیمین چی میگه؟ اوراتسیل. تیمین باشد آدنین، تیمین باشد چی؟ آدنین. و در نتیجه چی حاصل شد؟ ببینید در اینجا مولکولای کرن کرنی پ یعنی پروتو اخباری معنی پروتو تو اخباری کرن پرو تشکل نیافته است. کرن چی؟ پروتو اخباری حاصل شد از یک زنجیر مولکولای کدین. موافق قاعده کامپلمنتری چی حاصل شد؟ مولکولای کرنی پروتو اخباری. هم مولکولای کرنی چی؟ پروتو اخباری حاصل شد. مولکولای کرن پروتو اخباری حاصل شد. اما در این مولکولای کرن اخباری حاصل شد دو منطقه رو ما فرق میکنیم. منطقه اگزون و منطقه چی؟ اینترون. ببینید که اگزون منطقه‌ای که وقتی که کدگیری کرد در بعضی منطقه اخباردار و منطقه بی اخبار. این اگزونش منطقه چی است؟ منطقه اخباردار. یعنی اخبار دارد. در اگزون چی نمیشود؟ اخبار داره با سینتز سفیده در این نگاه داشته است. این منطقهش باشه چی؟ بی اخبار. منطقه بی اخبار. و در نتیجه ما ببینیم که منطقه بی اخبار اینترون با ما چیز ضرور نیست و در اینجا اینترون ها توسط فرمنتی مخصوص نام دارد رستریکتازا چی می شود؟ همین فرمنتورا یک رمقتی نویسیم رستریکتازا اینه رستریکتازا توسط فرمنت رستریکتازا چی می شود؟ همین اینترون ها بریده نیست کرده می شود. فهمو اینترون ها قسمتی به اخبار توسط فرمنت چی؟ فرمنت رستریکتازا نیست کرده شد. و در اینجا قسمت های چی ما؟ قسمت های اگزون. قسمت های اگزون قسمت های چی؟ اخباردار. و قسمت های اخباردار باشد قسمت های یکم رستریکتازا اینترون ها رو نیست کرد و فنومن سپلایسینگ میگذرد. یعنی اگزون ها منطقه اگزون هایی که باقی ماندن این منطقه اگزون ها رو با هم دیگر چی میکنن؟ پیوست میکنند یا اینکه میدوزدن. کدام فرمنت؟ فرمنتی لیگازا باشه. فرمنت لیگازا چیکار میکنه؟
анами экзонҳо ро ба ҳамдигар пайваст мекунанд. Экзонҳо ро ба ҳамдигар пайваст мекунанд ва дар натиҷа дар инҷа ҳосил мешавад кайрени ахбории болиғ. Яъне дар инҷо мо чӣ доштем? А, Г, С, У, А. ҳоло ҳосил шуд кайрени ахбории болиғ. болиғ. бубинед, то инҷо кайрен протоахборӣ буд ки баъд аз оне ки экзонҳоро лигаза ба ҳамдигар пайваст кард, феномен сплайсинг аллакай кайрени ахбории болиғ ҳосил шуд ва кайрени ахбории болиғ тавассути сурохи ядро ба куҷо? ба цитоплазма хориҷ шуд ва дар цитоплазма тавассути сафедаи махсус пайваст шуда то ба ҷои синтез, то ба наздики рибосома меравад, то ин ки ин сафедаҳое ки кайрени ахбориро иҳота карданд, кайрени ахбориро аз ферментҳои таркиби лизосома цитоплазма ҳифз мекунад. Хулоса як бор дигар бубинед, ҷараёни транскрипсия. баъд якум шурӯъ мешавад аз як порчаи молекулаи КДН ки транскриптон мегӯянд, ҷое ки бояд ахбор рӯйбардор карда шавад, ферменти КРН полимераза таъсир мекунад, занҷир кушода мешавад ва аз яке ки мо мебинем ин чи аст? КДН аз як занҷири КДН ки КДН кодгиркунанда аст, кайрени ахборӣ ҳосил мешавад. бубин мувофиқ қоидаи комплементарӣ кайрени ахборӣ аз чӣ ҳосил шуд? аз як занҷири молекулаи КДН ва дар инҷа ин кайрен ҳоло кайрени ахборӣ нест, балки ин ном дорад кайрени протоахборӣ, чунки дар ин кайрен қисматҳои ҳам ахбордор экзон ҳам беахбор интронҳо қарор доранд ва бо таъсири ферменти рестриктаза интронҳо нест карда мешаванд, бурида ҳал карда мешаванд ва экзонҳо бошад тавассути ферменти лигаза пайваст карда мешаванд ва дар натиҷа кайрени ахбории пурра ташаккулёфта ҳосил мешавад ва ин кайрени ахбории пурра ташаккулёфта яъне болиғ аз ядро ба куҷо? ба цитоплазма ворид мешавад ва ҳаракат мекунад ба сӯи чӣ? ба сӯи рибосома ва дар инҷа ҷараёни чӣ шурӯъ мешавад? ҷараёни трансляция. ҳоло мо дида баромадем ҷараёни чиро? Транскрипсия. савол мешавад ки транскрипсия дар куҷо мегзарад? Транскрипсия мегзарад дар дохили чӣ? дар дохили ядро. Якум савол. Транскрипсия дар дохили ядро мегзарад. дуюм, дар инҷаи транскрипсия чӣ ҳосил мешавад? чӣ ҳосил шуд? кайрени ахборӣ. дар инҷаи транскрипсия кайрени ахборӣ ҳосил мешавад ва дар натиҷаи дар транскрипсия, яъне дар ҷараёни транскрипсия кадом ферментҳое иштирок мекунанд? ферменти кайрен полимераза, ферменти рестриктаза, ферменти лигаза. фаҳмо? диққатед ино. қисмати дигари мавзӯъ, яъне мо гуфтем транскрипсия ва трансляция. Биосинтезда ду давра дошт ку транскрипсияро мо дида баромадем. ҳоло ин минтақа чӣ? ҷараёни трансляцияро дида мебарем. ҷараёни трансляция. бубинед ки анамин кайрени ахборӣ буда. кайрени ахборӣ дигар ранг қайти дастир темага ранги сурх. анамин чизе ки мо мебинем ин буд кайрени ахборӣ. ҳоло мо тасвир додем кайрени чиро? кайрени ахбориро. ин дуспирала нест, мо барои калонтар тофта нихел кардем ва дар инҷа чӣ ёкчааст? АГСУ ААХССГ АУУС ҳамхел чӣ? кодҳо аз КДН чировар? код овард. диққатед ки ин дар КДН код аст ва ин кайрени ахборӣ ин минтақаҳоро чӣ мегӯянд? ин минтақаҳоро кодон. ин кодон, як то ин кодонҳо инҳо чӣ мебошанд? кодон. диққатед. савол мешавад ки кодон дар куҷо ҷойгир аст? кодон дар молекулаи кайрени ахборӣ. яъне кодон дар молекулаи кайрени ахборӣ ҷойгир аст ва вақте ки кайрени ахборӣ аз ядро берун мешавад ба цитоплазма, дарҳол марҳилаи трансляция оғоз мешавад, яъне дар ин маврид субҳиссаҳои рибосома, бубинед субҳиссаи хурд дар оғози, дар аввал саршавии кайрени нақлиётӣ дар оғози он омада чӣ мекунад? пайваст мешавад. ин субҳиссаи чӣ аст? субҳиссаи хурд аз поён чӣ?
سوبیسه کلونی ریباسوما و در نتیجه وقتی که در کیرین اخباری ریباسوما پیوست شدن در حال کیرین نقلیاتی این در سیتوپلازم این کیرین نقلیاتی است. کیرین نقلیاتی دقت کنید در قسمت پیش کیرین نقلیاتی او سگه و در قسمت قفلش باشد امینه کسلوتا یعنی در قسمت پیش کیرین نقلیاتی در قسمت پیشش آنتیکودون جایگیر است و در قسمت قفلش باشد در قسمت قفلش جایگیرش چی؟ امینه کسلوتا یعنی اگر ما 20 نمود امینوکسیلوتا داشته باشیم 20 نمود الفا امینوکسیلوتا یعنی 20 نمودی کیرین نقلیاتی داریم که برای کشاندن چی امینوکسیلوتا ها به ریبوسوم خدمت میکنند و در نتیجه ببینید که کیرین نقلیاتی الکی فعال شد. چی گونه فعال شد؟ توسط فرمنت مخصوص امینوکسیلوتا را در قسمت قفویش پیوست کرد و حرکت میکنند به سوی چی؟ به سوی ریبوسوم و در ریبوسوم دو منطقه رو از هم دیگر فرق میکنند. قسمت اول قسمت امینو اسیدی و قسمت دوم باشد قسمت A و قسمت P. قسمت امینو اسیدی نه منطقه اول قسمت امینو اسیدی، قسمت دوم باشد قسمت پپتیدیلی و همین امینوکسیلوتا کیرین نقلیاتی آمده در کجا پیوست میشه؟ در قسمت امینو اسیدی پیوست میشه. در یک وقت در داخل ریبوسوم تنها میتواند دو تا کیرین نقلیاتی وارد شود، دو تا از آن زیاد شده نمیتواند. و در قسمت پایان قفوی این کیرین نقلیاتی چی جایگیر شده است؟ امینوکسیلوتا و در قسمت پیشش باشه آنتیکودون در اینجا OCG وقتی که OCG است موقتا آنتیکودون با کدوم پیوست میشه؟ موقتا فقط پیوست میشه. این در قسمت امینو اسیدی بود و قسمت دیگر باشد قسمت پپتیدیلی نام دارن یا امینوکسیلوتا و در قسمت دیگر نیست. قسمتی چیه؟ این در قسمت دیگر قسمت پپتیدیلی است. قسمت پپتیدیلی خیلی گفتیم آنتیکودون ها با کودون ها موقتا پیوست شدن و در نتیجه فرمنت پپتیدیل ترانسفراز فعال شدن امینوکسیلوتا را به هم دیگر چی میکند؟ پیوست کردن میگیرد. امینوکسیلوتا را به هم دیگر پیوست میکند و در نتیجه در قسمت پپتیدیلی که کیرین نقلیاتی امینوکسیلوتا داشت آزاد میشود، امینوکسیلوتا رو میتید و چی میشه؟ خودش خارج میشود از داخل چی؟ از داخل ریبوسوم خارج میشود و بیرون میبراید و در اینجا ببینید که در قسمت قفایش چی ندارد، حالا امینوکسیلوتا ندارد و دوباره رفته امینوکسیلوتا گرفته باز برمیگردد و با همین رو در ریبوسوم چی حاصل میشود؟ با همین رو در ریبوسوم سترکتور اکیمی سفیده یعنی که توسط بند پپتیدی پیوست شده است
حاصل می شود. بسیار سوال می شود که برای چه استرکتور یکمی سفیده اگر ویران شود دیگر برقرار نمیشود؟ سبب در اون است که استرکتور یکمی سفیده در کجاست میشه؟ در داخل ریبوسوم توسط یک قطار فرمنت ها این یک قطار جریان ها باید گذرد. وقتی که استرکتور یکم ویران شد دیگر برقرار نمیشه. برای برقرار کردن دوباره باز کجا رفتن در کار؟ یادرو رفته اخبار آوردن در کار، این اخبار آورده در ریبوسوم دادن و در اونجا دوباره اون رو حاصل کردن ممکن. فهمو؟ برای استرکتور یکم اگر ویران شد دیگر استرکتور یکم قابلیتی برقرار شوی ندارد. سوال میشه که ترنسلیتسیا در کجا میگذره؟ ترنسلیتسیا اصلا در کجا نویسیم؟ ترنسلیتسیا در سیتوپلازما سیتوپلازما میگذره. در سیتوپلازما میگذره. در کدام قسمتش؟ در قسمتی که چی جای گذشته است؟ ریبوسوم جای گذشته است. درجه ترنسلیتسیا چی اصل میشه؟ سفیده ها؟ سفیده. درجه ترنسلیتسیا سفیده اصل میشه. و در روند ترنسلیتسیا کدام فرمنت اشتراک میکنند؟ فرمنتش یک فرمنت گفتیم پپتیدیل ترانسفراز نویسید. پپتیدیل ترانسفراز این بود جریانی بیاسینتز سفیده. چه خیلی که ما گفتیم من بیاسینتز سفیده دورا ترانسکریپسیا ترانسلیتسیا این جریان ترانسکریپسیا بود و این جریان ترانسلیتسیا همین اخباری آورده رو چی میکند؟ با ریبوسوم میتید و در اساس این اخبار امینوکسیدات پای در پای جایگیر میشن. خلاصه همین اخباری که در مولکول کدین بود در این منطقه گن تنها یک نقشه است، اسخما. خیلی که یگان خانه رو پیش از ساختن یکم نقشه اون رو میکشن در این کدین تنها نقشه جایگیر است. نقشه و همین نقشه رو کارین اخباری گرفته و کجا میره؟ بر ریبوسوم و در اساس ریبوسوم این زواد دستگاه در اساس همین نقشه در ریبوسوم سفیده های ضروری در ارگانیسم ساخته میشد. وقتی که کدام نمود سفیده که برای ما ضرور است همین کارین با کدین خبر میبیاد، سیگنال میبیاد و اون منطقه‌ای که ترانسکریپتوم میشود، یعنی هم منطقه‌ای که برای اخبار رو گرفتن تیار میشد و کارین اخباری از آن منطقه حاصل شده اخبار رو میورد دایر به انمون هر یک یک سفیده معین رو نظارت میکنه. انمون منطقه که گنی که هم با ما لازم است، سفیده که با ما لازم است، از آن منطقه گن و ترانسکریپتوم حاصل شده، از آنجا اخبار رو گرفته بر ریبوسوم میارن و سفیده ضروری با ما آلبومین باشد، گلوبولین باشد، فیبرینوژن باشد، کدام سفیده که برای ما ضرور است اون سفیده چی میشود؟ حاصل میشود. تشکر با دقتتون.